شوقي كم هون يا؟ لو شوقي زيادة كم باشا؟ سنتين. لو أوميجا زيادة كم؟ بالي زيادة كم؟ خيرات. كواتا دستك كم؟ خيرات تدخل الموا. في ياساي دي إن في ياساي دي إن أي دي هدول زيادة كم؟ هو زيادة بران طوالية. ويا هذا يقول شوقي زورا تيجي كم؟ هذا شوقي زور بالوي كم يكمل؟ زور زور مين موسى على قدنا أقريات كم لك يا واش؟ سياري بيستوشش بلا سياري هذا فلانوي كوي ديناموي أيسي خيرات البيت فلانوي جرانت البيت يا ساينس بكار لنا بقول جرانت زور بلا وده مالك راجع سيركا موديل مالك الراجع عندنا كيف؟ سيركا بداية نرمى بس عشان يقص الدنيا كذا كيف يا وتشوف كويلة كده فليني وا تدري زي تهزو لازم كسر زكاة بوارش كدر زكاة تجي بوارة بدل شكا براسي لك ببي يا سيدان أتو خيرات بصوريني وا تهزو كزيادة كا لو يشو بوارة براسي كارا كش زيادة كا لو يقرص ده لو يا قرص ده بتوع باشا سياري بيستو ساعة شو الوقت كانوا بيستو ساعة سياري بيستو ساعة طول شو بيزيد دنيانا بدس كجي خلاص بس باش المرسيكا خلانا راسي بوشعينا كل كم بعد ما الإخوان ودزوان دزقاتو ديرويش كاربا إيش بكار بهندريت بكار بهندريت نعم بكار بهندريت بكار بكار أول تزوج كتير بعدين مشاكل أول كوي لك يا بستياري بستيار سير رسمي ديانيا أول بعض من الناس كنا يدرسونه زارع قاعد يدرسونه أصلا شو هذا لما شيء هذا كان دياري ديانيا يدرسونه راسك دياري يدرسونه أجر سيد سكيز رسمك مشاكل أو من الناس كي أقول أجر سوران توا للحظة أو هاي لها ستوبوا سوسكون لسه ربيانا أو كات تبتدينه أو كات تبتدينه بلام أجر بس توي درناكو بس بتري بما يوا أو ناتدينه باشا أوكي فهذا كاتك سوران توا أو هاي لها توا ستوبوا لسه ربكا دبتا دينامو إيشكا بلام أجر بتري بما يوا إيش ناكا بعد تجربة كم نسبك هي كم كل سورة توا سورة توا نيا ويا سيكو سورة توا أو سورة ستوني أنا سي ستون بيا أنا أو هذا سورة توا كوا عند بي أدي كل سورة توا ويا أو سورة توا أوش ده بيونيا أو شام ستونا أدي جيم كل سورة توا سورة توا سورة توا إنت كوا توري فلانك كواتا هبة تري فيديو نتو نهاب تدي لقر وقت مناسك لقر وقت أو إذا الصورة لقر وقت تري بيانا دروزنا إلا بس توني باشا كواتا لتشيش دروز زكاتن لا أيو بي سي دروزناكا زادوي آسف بيد بيدو تري بيانا أجاني زوري أو سيارة ترسمك تسكارينك أجاوش خوي طريقة شيء آسان أجاوش خوي ترسمك تسكارينك راو تماشای تورای قرآن و کام کرد. یه چند لاره. خوی لار شده یعنی لاره که دروز نکافیه. لو رسمی که دستگاهی نکبوی بیناستم. لاره که دروز نکباشه. اجینات سه کدی بیخولینه. ستون بود دروز نکات تری بود دروز نکباشه. کاتا چی چراسته الف باتون که نم دوباره ستونه دست ولی الف نکات. زور. بین سر کدو بینم. دینمو. سیاه. چون ديناموي اي سي لغوري بو ديناموي چه ديس باش بابي كاتا كان زارت كده دوباره كينو بيكاتي ديناموي كان واري مرسان بناو اسيكا قد ما تسبيك دوباره كوغناتيس كوغناتيس بنيا او كوغناتيس كوي لقيت اسمعني كوي Riscate, riscate, cade e non è أو إيه أو إس وارم الناس لا اسمعني كوي أوش كوي لك هاش كوي اسمعني بدوخ ريسكا ألفا أو يل
أول بنية لقيت يدوب في الزيت قاعد واو لقيت تساوي رودج لقيت سوي إذا أقرب مي أم ديناموي بكمل ديناموي دي سي يكتشف ذلك يش تي دم أو خلف الخانة ليه كم هاسكا يجان ليه كم أول يوم كده باشا أول تريان ده كمان دو بارتا ده كمان دو نيوا خليس كالخان دو نيوا خليس كالخان دو دانا نو بخوي يكم فردا أيد كيا دو بارتا جوي بيدن دو نيوا الخان أو كاتا ها فسكدي ما جدري ده بني وقت كده على ما أبوش نيوه أوكي كواتا ويا كده بنت دو نيوا الخان كيدرين هزوغو نايتيا لبرتي تلوي بداية تلوكا غورا ماسي تسكا ماسيكا بداية تلوكا غورا باشا مودب سال او تلوكا غورا ايس كتلوكا غورا دانا لو بيني كده تدريس استاك عطم شيء تسكا باش المودب بيدي كيفضلك في فضلك كبو السفر أليرا أراستي كويلة كبيسوانا كاتو استوى لا يراسني مامي أو لا يتو يكا كذا سجي جوي بكذا زيش يعني زيان على الغرض لبرهن دي تزمورا كان زيان عكس الدور تزمورا عكس الدور ليكاد تصير شيوي فرتا باش يمدك ساندي باش سامع كذا كذا يعني كواتا قلتمان جوابا كذا والله ما في بقوريني دو خليسكا القبو تزوغو وهذا دو نيوا القا دو نيوا القي كان زايد كا ناهيلي تزو لهمو نيو دري تيبي بنتوانا تو يوات اللي هنا غير ياسك أو نيوانا دكاتة موجود تذكر يا عارشكا أقدر أشكش أسف والله موي كذي كتير بين الميزان أو تزوج دروس ده بتزوج شيء وكتير تزوج شيء وتونا شيء وكتير pertanyaan kita زيادة كذا كبرنا بيك وش كده بالليل أنا أقول بشتري بالبقاء ماشى أول كذا كان جين أراسي خوي بيسوان كانوا تزوجوا كان أنا كان تزوجوا باتشوينا على الغرض كان يجلس زي اللي يجلس زي يجي كاتي تزوج الصور ترين دبت سن دبت الصفر عليه أراسي هو عكس كان أيه شو شيء يجلس زي بورتين ماشى هذا وقت تزوج بيك أراسي والله شيء يتون شيء برتيا أما ده بيأوت الرجيو برتبان طاب كايله أو شيء برتيا نيل في جبال سبساري كان كات سوري تزور كبيرة أراسي تزومان لو كيسوار دكاتو لو أو تزوجورا كاتو شو نقول شيء برتا أو سوري تيا سوري تزوجور كات تزوجور استكاتن أراسي تزوج كيسوار دكاتو لو تزوجورا كاتو شو نقول أو ساري والله أنت تزوج ليه كان شيء برتيا لو كنت تهاون نقول كي سبساري كان سكوا فان سبساري كان ليه بسیار لێ شاوە بسیاری کۆتایی چۆن چۆن تەزوو دینەمەوەی تەزوو نەگۆڕا وایە دەکەیت نزیک نەگۆڕ بێت پرسەی کەم و کەمێک بەرزی تدا بێت یعنی وای لێکن ئەو بردنەی لێ بێت ئاوا یاسێکە تقریبا نەگۆڕ بی وای لێت طبعا ئەو چۆن وای لێ دەکەێت ئەو شاکی تەزوو ئەوە چەند کۆیلە یەک چیان یەک کۆیلە طبعا لۆ معلوماتە دینەمەی ئەسیدیس یەک فەرقانەیە بس أو دو خلص كاتيا أو أنت تزوجوا دنيا أجرنا بكاتا كنا دوباره باشا ما يستطيع شلون برتيب كنا دي سي تاو نقول تاو تيا نقول بس باتي ليه بس زيك أو كويلة سيدا كمان دوسير كويل أو يا كده كوجو سيد ساعة بين باشا كواتا شماري كويلة كان سيدا كم زيادة ورقمية كواتا زيادة كندي بس زيادة كواتا تزوي شيوا بتدقورين هو نزيك نقور باشا وهذا بلزيو نزيك كم يا كم يعني بس يعني كذي
كوي واتسن كوي دو هل كوي زيادة كيف ناسي دسكر هل كوي تزوريه يعني وهذا دوني واقع يعني أي دو كوي تبي دو تزوريه يعني تاني واقع چون هر کوی لکو دونی واقعی دو کوی ساعتی واقعی دو تزوجور باشه دونی واقع بیدن تزوجور اوکی فسکم هر تزوجور دونی واقعی فقط هر کوی لک دونی واقعی تزوجوریه فقط دو کوی تزوجوریه وقت چهاری واقعی ایده کوی تبی بیزنی واقعیه وقت بیست تزوجوریه لوی دلین چی فقط که اگه تماری کوی من زیاد کسی زیاده کی ماری تزوجور زیاد کنی تزوجو أنا زياد كنا كم كل دلوية دلوقتي زياد كنتين بس لكن هاسي كان بداية أنا أبو دنيا أمريكا يكوي ما كأنما دو كوي أو إذا كمان بارت أو إذا كمان بارت كمان سات بارت أيه مثلا داون إذا كوي إذا كمان 20 بارت كوادا آفرين زارم بالضبط لو يبغى نتكلم عن شيء كوادا درين جماري فشكان شيء كان زيادة لكن بسي بس كذا بسي بس كذا أنا كل كلية هر كوي له كله يعني مثلا هل يدخل يسوي فيه لو ابغى كويس جيني يعني هر بارتك اللي كنت بارتك كلها بارتك نيو باشا او بدنسل نيو باشا das beginnt kaka kawada balenci siyasi tazu goriyan den baş kedin baş kawada da baş kedin parça kedin baş kedin baş kedin اوكي باش هوا بالنسبه دينا متلقون دي تدعي بس اگر الفرق اللي اي سي سي او الجوه كده او دو ساعه كده اگر بين السنه بين السنه موتور بالك بالنسبه لك اي سي بي 600 شلون يسمى لشكل نعم هو تعرف فيها طبعا او الجوه الجوه لو موضوع داخلي أصلا لي درس كذا ذكر كلا بينا فيديو كذا على